السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی، سفر وی کروں تے نال نال تہاکوں ݙسوں وی سہی۔ کیا خبراں ہن، کیا قصے ہن، کیا کہاݨیاں ہن۔ سب توں پہلے تاں اڈیالہ جیل دا حال ݙیواں تہاکوں۔ رات دھرنا ݙتا ہا۔ ہر منگل کوں جیویں دھرنا ہوندے، پچھلے منگل دی طرح ایں منگل وی پی ٹی I دی طرفوں دھرنا ݙتا ڳئے تے اوں دھرنے دا نتیجہ اے نکتے کہ رات کوں تقریباً لڳ بھڳ اوہو ہی ٹائم آ، پچھلے منگل جیویں ہا، 1:30، 2 وڄے دے قریب واٹر کینن استعمال کر کے دھرنا دے شرکا ہن جیڑھے، انہاں کوں منتشر کر ݙتا ڳئے۔ سلمان اکرم راجہ وی پہنچے ہن کل شام کوں 3، 4 وڄے، او وی رات دیر تک رہ ڳئے۔ ایں توں علاوہ کارکنان دی اچھی خاصی تعداد جیڑھی ہے جمع تھئی ہے۔ عمران خان صاحب دی ہمشیرگان وی موجود ہن، علامہ راجہ ناصر عباس وی موجود ہن۔ بہرحال حکومت نے، پنجاب پولیس نے، ضلعی انتظامیہ نے رات ڳئے واٹر کینن استعمال کر کے دھرنے کوں منتشر کر ݙتے۔ ٻی خبر اے ہے کہ صدر مملکت National Commission for Minorities Rights Bill دی منظوری ݙے ݙتی ہے۔ کجھ عرصہ پہلے صدر مملکت اے بل پارلیمان کوں واپس بھیڄا ہا۔ حکومت پارلیمنٹ دے مشترکہ اجلاس اچ ایں بل کوں ول منظور کرایا ہا۔ اوندے بعد صدر مملکت قانون شہادت ترمیمی بل تے وی دستخط کر ݙتے۔ دانش سکول اتھارٹی بل وزیر اعظم کوں واپس بھجوا ݙتا ڳئے تے نال اے آکھیا ڳئے جو صوبیاں اچ دانش سکول دے قیام کیتے صوبائی حکومتاں نال مشاورت ناگزیر ہے۔ حکومت دانش سکول جیویں پنجاب اچ بݨایا ہن، ایویں ہی ٻنہیں صوبیاں اچ تے وفاق اچ بݨاوݨ دی جیڑھی، ٻنہاں صوبیاں اچ وی وفاق دی طرفوں دانش سکول دے قیام دے بارے اچ کوئی ہک بل ݙتا ہا، صدر مملکت واپس بھجوائے۔ ظاہر ہے ایجوکیشن بنیادی طور تے صوبائی سبجیکٹ ہے، صوبے ݙیہدن ایں معاملے کوں۔ ایں ڳالھوں اے بل سائن نہیں کیتے صدر صاحب نے تے واپس بھجوائے تے آکھیے جو ایندے واسطے صوبے نال مشاورت کیتی ونڄے۔ صوبے دی مشاورت دے بغیر اے بل قابل قبول کوئی نہیں۔ اے ہے جناب خیر خبر ٻی۔ ٻیا ہک ݙو آسٹریلیا دے وچ جیڑھا دہشت گرد حملہ تھیا، اوندے بارے وچ پتہ لڳے کہ اوندے جیڑھے ملوث لوگ ہن، خاص طور تے 50 سالہ شخص جیڑھا ہا ساجد اکرم، تے پتر ساجد اکرم دے بارے چ اے پتہ لڳے کہ او انڈیا دے شہر حیدرآباد وچوں۔ آسٹریلیا پڄا ہا تے اوندا پتر جیڑھا ہے اتھیں آسٹریلیا دے وچ ہی پیدا تھیا، او آسٹریلوی شہری ہا۔ پہلے بھارتی میڈیا اوکوں پاکستانی آہدا رہ ڳئے مسلسل۔ ول کل بھارتی میڈیا وی، بھارتی پولیس وی، ایں توں پہلے فلپائن دے وچ پتہ لڳا ہا کہ انہاں نے بھارتی پاسپورٹ تے سفر کیتا۔ بھارتی میڈیا اوں ویلے وی ڈٹھائی تے پکا رہ ڳئے کہ جناب اے فیک بھارتی پاسپورٹ گھن کے ڳئے ہن، اے پاکستانی پیو پتر۔ لیکن بعد دے وچ بھارتی پولیس نے ایں ڳالھ کوں تسلیم کر گھدے کہ جناب اے جیڑھا معاملہ ہے، مدعا ہے، اے سدھا سدھا بھارتی شہری ہا۔ اے معاملہ چلدا پیا ہے۔ ٻیا ول کنٹروورسی سوشل میڈیا تے آئی ہے، او بھارتی اپوزیشن جیڑھا ہے اڄ کل احتجاج کریندی پئی ہے۔ وزیر اعلیٰ نتیش کمار جیڑھا ہے، انہیں ہک خاتون ڈاکٹر کوں ڈگری شگری ݙیندے ہوئے انہاں دا نقاب چھکیا ہا۔ اوندے اتے سوشل میڈیا تے لعن طعن تاں شدید تھیندی پئی ہے۔ اپوزیشن شدید احتجاج کیتے، حجاب چھکݨ آلے ریاست بہار دے وزیر اعلیٰ توں استعفے دا مطالبہ وی کر ݙتے۔ اکبر اویسی تے التجا مفتی نتیش کمار دی حرکت کوں شرمناک قرار ݙتے۔ سماجوادی پارٹی وزیر اعلیٰ دے خلاف مقدمہ درج کرݨ کیتے درخواست وی ݙے ݙتی ہے۔ فلم دنگل دی اداکارہ زائرہ وسیم نے نتیش کمار توں معافی دا مطالبہ کیتے۔ کانگریس وی بہار دے وزیر اعلیٰ توں استعفیٰ منگے۔ اے معاملہ چلدا پیا ہا۔ اقلیتی بہبود دے وزیر تے سابق کرکٹر محمد اظہر الدین وی بہار دے وزیر اعلیٰ تے کڑی تنقید کیتی ہے تے آکھیے جو اے ٻہوں برا عمل ہے، میݙے کولوں ایندی کوئی وضاحت کوئے نی، کوئی لفظ کوئے نی۔ بطور وزیر اعلیٰ انہیں کوں سوچݨا چاہیدا ہا۔ وزیر اعلیٰ دے ایں اقدام دی وجہ توں ندامت تھئی ہے، شرمندگی تھئی ہے، انہاں دے خلاف سخت کارروائی ہوݨی چاہیدی ہے۔ اے جناب، ٻئے ہک وزیر صاحب نے وی ایں طرح دی ہرزہ سرائی کیتی ہے۔ انہاں نے آکھیا کہ وزیر اعلیٰ کیا چھکیا تاں نقاب ہی سی، ٻیا کیا تھیا؟ ٻیا تاں کجھ نہیں سی کیتا، نقاب کوں ہتھ لائے سی نا۔ اے ایں طرح دے شرمناک جیڑھے ہن کمنٹس، ریمارکس آندے پئن بھارت دے سیاستداناں دی طرفوں۔ تے ایندے اتے سوشل میڈیا تے نہ صرف انڈیا بھر دے وچ بلکہ پاکستان، دنیا دے ݙوجھے ملکاں دے وچ وی لوگ ایں اقدام کوں شرمناک قرار ݙیندے پئن۔ اے ہے جناب عالی راجدھانی دی کہانی۔ باقی حال حویلے خیر خبراں جیڑھے ہن روٹین دیاں ہن۔ اسلام آباد دے وچ بارشاں تھیاں کائنی، بیماریاں ہن۔ قومی ادارہ صحت وی ایڈوائزری جاری کیتی ہے۔ فلو دی ہک نویں قسم ملک دے وچ ودھدی پھلدی پئی ہے۔ لگ بھگ 3,64-65 ہزار the figure جیڑھا ہے جاری کیتا ہا کل نہ کل اتھوں۔ تے ہسپتالاں دے وچ دباؤ ودھ ڳئے، انفلوئنزا دے مریض ودھدے پئن۔ ایڈوائزری دے وچ اے آکھیا ڳئے کہ لوگ احتیاط کرن، ماسک لاون، ہتھ دھوون۔ کووڈ دے دوران جیڑھیاں لوگاں نے احتیاطی تدابیر اختیار کیتیاں ہن، لگ بھگ اوہو سویاں احتیاطی تدابیر اختیار کرݨیاں پوسن لوگیں۔ تے بارشاں دی دعا وی کرن لوگ، کیونکہ بارش نہیں تھئی، موسم خشک تھی چکے۔ تے ایں توں علاوہ جناب باقی جیڑھی ڳالھ ہے، دھند او وی چھائی پئی ہے۔ دھند دی وجہ توں شام نال ہی موٹر ویز بند تھی ویندن، ساری رات بند رہندن، ݙینہہ کوں کھلدن۔ موٹر وے پولیس دا آکھݨ اے ہے کہ جیڑھے پنجاب دے، اپر پنجاب جیڑھا ہے، خاص طور تے فیصل آباد توں ملتان تک دا، لاہور دا جیڑھا M3 ہے، او اتھاں دھند زیادہ پوندی پئی ہے اڄ کل۔ رات کوں 7، 8، 9، 10 وڄے جیڑھا ہے او اڄ بند تھیندے تے ول سویرے 10 وڄے تک بند رہندے۔ انہاں نوں احتیاط دا مشورہ ݙیندن تے نال اے وی آہدن کہ سفر جیڑھا ہے ݙینہہ ݙینہہ دا کیتا ونڄے، رات دا سفر جیڑھا ہے خطرناک تھی سڳدے۔ اے جناب راجدھانی دی کہانی، باقی حال حویلہ خیر خبراں بعد ݙیسوں تہاکوں۔ ویندے ویندے درخواست ایہا کریساں کہ ولاگ کوں شیئر کر چھوڑائے۔ فیس بک تے ݙیہدے ٻیٹھے ہو، بھاویں ٹک ٹاک تے ݙیہدے ٻیٹھے ہو، بھاویں ٹویٹر تے ݙیہدے ٻیٹھے ہو، جتھاں وی ݙیہدے ٻیٹھے ہو، ایکوں لازمی شیئر کر چھوڑائے۔ رب سوہݨے دے حوالے۔